سلام علیکم۔ وعلیکم سلام پرزاد۔ مام جان، چے حالیں، وشے برابرے؟ شکریں اللہ ءِ۔ حالاں بدے پرزاد جان۔ حال وشیں، من گمشاد روان داتا۔ گوشی مام جان ءَ بگو پکنک تیاری ءَ بکن۔ اچھا، ترا بزاں گمشاد روان داتا۔ تو چون بکن، تو گمشاد ءَ بگو نا۔ تو ہرچی کہ بچکانی زر مر گتگاں، اشاں واپس کن۔ سجہ بچکانی زراں واپس کن۔ اے پکنک ءِ خرچ مرچی ہرچی ہستی من کنانے۔ نا اڑے، من وابے گندگاں، تو حقیقت ءَ چو گوشگائے؟ من ترا حقیقت گوشگایاں، من ترا بلے وشیں حالے دیاں، تو کسا مگو۔ چونیں حالے؟ منی حال اشے، من تو گندے یک روچی شرطے بس۔ ہاؤ۔ من گو منا پت، من پتا گوشاں منا سیر داں۔ منا جان برداشت نہ بو، من پتا را گو کہ منا سور دے۔ گڑا منا پتا ناکو دوشنبے زامات کو، ناکو دوشنبے زامات ما۔ دیم ماہ 15 تاریخ منی سور ہیں۔ من پامشکا شمارے پکنکا دیگاں۔ اچھا، انچو بگوش۔ تو چیا چو اشکش بوتے پرزاد جان؟ من چیا اشکش کباں جان؟ من گند چو اشکش بوتے، تو پریشان مبو، تو وتی پتا بگو، ترا بھی پت سیر داں۔ او ما پتا گوشاں ای بارا۔ ما بھی تی گوما گوننگ گو، تو وتی پتا بگو۔ پتا وتی بگو، اللہ مالکے۔ تو وتی گپ جان گپ کتا، بلے ما وتی پتا را اوں گوشاں۔ من پتا منی گپ نہ تو، منا وعدہ انت چہ من لوگا درکائیں۔ اے و گپے نہ کہ پرزاد جان تو کنگا ئے لوگا درکائے۔ تو کوشش کن وتی پتا بگو، ترا پت سیر داں، مسئلہ نہ۔ او ما پتا گوشاں، ما چدا چہ ڈائریکٹ رواں لوگا، پیسرا ماتا گوشاں۔ ما لوگا رواں، ما ڈائریکٹ ماتا گوشاں۔ درساں چہ پیش ما ماتا گوشاں، مات بارے چے گوشی۔ پت کہتی ما پتا گوشاں، پت انی جاگہ اشتا۔ او۔ کہتی ما پتا گوشاں۔ کہتیں پتا بگو، اللہ خیر کن۔ شریں جانی گڑا من شتاں۔ پرزاد تو روگا ئے؟ من گمشاد دیاں گوشاں، من پکنک تیاری سجی مام جان شریں گڑا دگہ کار مار نے۔ سلامت بات ئے۔ سلامت۔ سوار کی ٹائم ہے۔ سلامت بات۔ اے مرد گوشی من سور کناں، منی چار نیمگا چہ اللہ حکما زر آئیگا ایں۔ تو ڈالا مرگ ئے، تو نی سور کنے، تو آگ سور نہ کنے۔ ہاں، اماں گد دوچگا ئے؟ ہاں، من چہ تو اتکے تو کجا بوتگے؟ تو کہ من جان شوداں تو در اتکے شتے۔ ما مام جان کرا بوتگاں۔ من چہ پرزال چائے ورم، چائے تو واسطہ کاراں کاراں۔ انا اماں، من چائے ورگی نہ، پت کجیں؟ پت شو ناکو مراد چارگا وش نہ بیتا۔ ہمائی شتا؟ ہاں، منی چہ من گوشتے کہ من رواں چارانی۔ ہمائی شتا دنیگہ تو نیتکا۔ منی چہ تو ناشتہ ایراں، تو چا چیا نہ ورے؟ بس، من چائے ورگی نہ آں، پت واسطہ من کارے استیں۔ چے کارے، چے گپے منی چہ؟ گپ اشیں کہ من سور بدے۔ اوپ من شنک باتوں تی بچ نام ء، من قربان قولی باتوں تی سر ء۔ من وانچے روچے لوٹاں کہ من ترا سور بدیاں، بلے مستر و کستر تی پتیں، پتا وتی ء بگوش، پتا راضی کن، من و گل و شادان ترا کناں۔ من ء پرزل تئی سور واسطہ چکرگیں مرادے دلائیں۔ ہمہ شے یکا سور کو، نی مام جانی سوریں، انگا شما منی سور نہ دے۔ شما گوشے کفان ء، منی سور ء شمار زاناں انچیں بوجے بڈائی بی۔ منی چہ گپ بوجے نئیں، ما اوں منی اوں دل ء مرادیں کہ من وتی بچ ء سور بدیاں کسانی ء چہ۔ بلے گپ اشیں کہ تئی پت زر ء سک کمزوریں، تو اوں معلوم ئے منی چک اے گپ ء کہ تو مئے چک ئے، تو مئے کرا نندے ء پاد کائے۔ اما من سور نہ دے، من زار کناں۔ اناں منی چہ چو مکن قرباناں۔ تو منی بچے، اللہ پاک ترا سلامت بکا، اللہ پاک ترا عمر بدا۔ چو مکان پتی نارزائی بی ترا چے زار کنگ نام و مگر۔ پتا من گندا، پتا من گوشاں۔ پتا تا اوں بگوش۔ شریں منی چو من پتا گوشاں، تی پت بلے کہتی، تو اوں پتا گندے، پت گوما پیارے محبت سرا منی چو پیش بیا۔ پتا را شری سرا بگوش۔ بلے من چو ہمدکے پتا بگوش۔ اناں من ہمود رواں پتا رایا گندا گوشانے۔ شریں منی چو۔ شریں روگاں گڑا۔ ہرچی کنے من سیر دے۔ کیا گنوک کو منی چکارا؟ منی چک چوشیں چکے نہ بوتگ، نی کسانی ء دپ و زبان بکن کہ اماں من سور دے، ابا من سور دے۔ اللہ منی چکا روات ہدایت بدا۔ ما و ہمے مراد داشتہ کہ چکا کسانی ء وتی ء سور بدیاں۔ اے مہلوک دپ و دارگ نہ بی۔ چکاں گنوک کناں کسانی ء۔ وتارا و کار روزگار شان اے دگہ ہمے چکانی گنوک کنگا چہ بعد۔ اے و سلامتیں مردمے، برے شے چون بو بزگ بیمار بو تکا۔ من چارگے شتاں سک بزگیں۔ ہاں منی چو، اے گرمیں ٹاکا تو کجا بوتگے، کجا روگا ئے؟ ما ابا لوگا بوتگاں، لوگا چہ پیداکاں۔ ابا کجا تو بوتگے؟ سوبی نم تر چارگاں تر نگنداں۔ من و مردمی چارگا بوتگوں، بلے تو اے گرما درکے، مرچی منی رندا کپتگے، ترا خیریں؟ من تئی واسطہ کارے آ۔ کارے استیں، برے لوگا گڑا۔ انا ابا، گپا من ترا ہمدا گوشاں۔ بگوش وتی گپا، تو کہ چو ضد کتا بگوشی۔ ابا، گپ اشیں کہ منا سور بدے۔ انی تئی عمریں سورے کہ تو گوشے منا سور بدے؟ روپ کتے شماتے گنوکے، تو ترا کیا گنوک کتا؟ من ابا کفا گنوک نہ کتا، ما وتی دلا چہ گوشگا منا سور دے۔ منی کدی سجیں بچکا سور کتا۔ آ کجام گنوکیں پتاں کہ وتی چکا سور دیاں ہے کدا تئی کدا؟ من تریں دگراں کلاگ گریں کہ وتی چکاں ہے کدا سور کناں، من ترا سور دئی، وتارا شگانی کئی۔ تو منا سور دے، اگاں من کار نہ کو تو رندا گپ کن۔ گپ کن چاہے۔ ابا ہرچی کنے منا سور دے۔ منا سور مدے، من لوگا چہ درکاں رواں۔ جہندم سیاہت درا برو کہ من ترا سور نہ دیں و ترا شگانی نہ کئیں۔ جندا وتی نچاری کدے چیپکی کہ منا سور دے۔ من زانی دو غلاموئے چکے کاراں، من ریں غلاموئے کاراں کئیں کہ وتی چکا کسانی سور دیگائیں۔ من رواں گوشانیں کہ وتی چکا سور نہ دیے، اے غلطی نہ کنے مرد، پسٹائنے رندا۔ ناکو غلامو، چے حال ہے؟ تو وش ئے؟ ڈڈ ئے، ڈڈ بیتگے، ڈڈ ئے۔ ڈڈ ئے تو؟ اللہ رحم، وش ناکو خیر۔ منی موبائل بزو زونگا پیکج آ کا من بدے گوں۔ من چو من پیکج نہ زاناں، بچک ادا نے بیگاہ بیا۔ تو گڑا چیا نشتگے ادا؟ مساتی گوشدارگاں دلے گواتا دے، بچک ادا نے بیگاہ بیا۔ بیگاہ ترا بیا، مغرب بیا، شر مغرب۔ ناکو۔ بچکا اون یک باسرا آرام نے، مانی کمپیوٹری کارے زانے۔ سلام علیکم غلامو۔ وعلیکم سلام دلمراد، بیا، بیا، شریں تو اتکے، بیا۔ بیا ادا بیا، بیا ادا بنیں، بیا ادا بنیں، دلمراد بیا۔ بیا ادا بنیں، شریں کارے تو کتا۔ چہ گپے تو برانز گتگے؟ دگہ حیریں؟ واجہ دلمراد ڈڈے؟ شکر اللہ ء، من وش و جوڑ اوں۔ اللہ ترا وش بکن۔ من وتی گندگا مرادیگ بیتگاں۔ منا مگند، اے چونیں گنوکی کارے کہ تو کنگا ئے؟ چہ کارے؟ تو وتی گونڈیں چکا کنگا ئے سور و بربادی کنے نادینگا ئے؟ دلمراد تو منی کوہنیں دوستیں مردمے، منا بجاری نہ دئے و مدئے، بلے منا سورا من ہم کن۔ بجاری من ترا اے بچک ء واسطہ کدی بھی نہ دئی۔ چون مکن من وش نہ ہوں کہ تو وتی گونڈیں چکا سور بدے، ایشی زندگانی ء برباد کن۔ نہ سور من دئے، وھدے من بجاری کتا چہ مخلوق ء۔ تو شر گنوکے، شریں آئی ء بل، تئی بچک ء منی بچک گنوک کتا مرچی۔ چتو؟ کہ برو وتی پتا بگوش کہ منا سور دے، من وتی چکا کسانی ء سور نہ دئیں۔ اور اے نصیحت من ہر یکے ء را کتا کہ وتی چکاں کسانی ء سور مدیے برباد۔ غلام محمد تو یاد کنے رندا۔ واجہ سور و سانگ غلطیں کارے نہ، منی چک رستہ و ڈلگیں۔ مرچی سور دیاں یا باندا سور دیاں، مانا یکیں واجہ۔ کارے و شراں۔ زر چہ ڈنا دبی و مسکتاں کایاں۔ بلے۔ مردمانی واجکارانی ہمراہیں زر و پیسہ دیاں۔ مارا پہ سور و سانگ چی بی؟ تو وتی بجاری گڑ تیار کن۔ من ترا بجاری نہ دئیں۔ تو چون نہ دے؟ من ترا بجاری نہ دئیں، تو یاد کنے منی گپا۔ مرچی آ پنڈی اے دیم و آ دیما پہ بجاری۔ آ گڑا رندا وتی جن و چکاں چون لاپتاں بے روزگار۔ اے نو نو سورے دیگ۔ تو یاد کنے غلام محمد، اڑے اے تپلے سیر دیگ یار، ایشی ء شیرے مچگائیں دپی شیرے بوکاں، ترا آفرینی۔ واجہ سلامت باتے۔ اپو اے مردا چہ چشمہ کتگے سر توکا کہ ترا من بجاری نہ دیاں۔ تو بجاری نہ دیاں، ترا منی چک سور نہ بی۔ اوہ، تو بہ باتے گو چشمہ آیا۔ تئی چک نشتہ بلے نندی۔ 40 سال، 50 سال عمر بی نو سور بدے۔ مارو نماز وہدیں۔ بچکا ہوں دیر کنک بسا۔ اے کیلکولیٹر مو چون بند بکناں؟ بچکا ہوں دیر کو۔ وزا وتی منی گی کارے نے، ما رواں کہ نماز وہدیں۔ اللہ۔ ماگنج۔ اناں برات ءَ ما ترا ٹیلیفون کتگا کہ پسنی ءَ ما چارتا، پسنی ءَ نہ ملتا۔ اور ما ایران نیمگا اوں چارتا، ایران سائیڈا بھی نہ ملتا۔ من نزاناں تو چی گوشے، تو کجا شتگے؟ ما اے درسیں ہلک و دیار گولتگاں۔ ما اے نالینٹ، اے پنجگور، اے جیونی، اے کولواہ، ما درس گولتگاں۔ اے درسیں جاگہ من ترتگاں، چکے حال و بود نی۔ کجا ایں باریں، مرچی 10 روچیں کس نگوشی کہ ما دیستا۔ من ترا گار مکا، من ترا گوشت سور دے۔ من نزانت کہ مئے چک ہی وڑ کن۔ من گوشت کہ سوری دیے پیٹی، آ ٹیما مئے کرا زر نیستا، زر ہمیشی نوکی مارا رستگاں۔ ما وہ گو منی چکا سور دے، اللہ مالکے منی چکا گو کہ منا سور دے، اگہ مئے کرا ہرچی ہستا تو سور داتیں۔ اے کسانیں عمرا اگہ من چک سور بداتیں، اے زوال و برباد بوتگا۔ ما ہمے واسطہ اے گپ جا کہ تو انو کسان ئے، اے عمرا من ترا سور نہ دئیں۔ اے گپا زار کن و روگ و نہ ایں نا۔ نونکے، تو بلکہ منی چکارا جتا۔ منی چک چوشیں چکے نہ کہ زار بکن تو برو۔ تئی چک من نہ جتا، من کالی دست سرا چست کت۔ ہمے گپا زارے کتا و شتا۔ من نزاناں منی چک کجا ایں، باریں منی چک چون ایں، من چکا درگیج من میراں۔ ما اے درسیں جاگہاں شتگوں، منی سمجھا نی کجا شتا۔ پہ اینچکیں گپے ءَ تئی چک زار کن۔ اے دگہ مردم چکاناں وتی پٹ جناں، جنن، سہبا زار کننت، شپا پدا وتی لوگاں ہاں۔ تئی چکے جند حسدی، ہمے واسا مرچی گاریں۔ گوں وتی ہمے حسدی زرتا گاریں۔ ناکو غلامو چکا گو ابا منا سیر دے، ناکو غلامو پہ گل و شادان چکا را سیر دا۔ گڑا آئی حالا تو سرپدے؟ چکی سور داتا چے وڑائیں؟ منی چکے حالوں ہمے بوتگا۔ چکا چونیں؟ چک وتی جنین ءَ لوگا خوشحال انت و نشتا۔ چکا دگہ چونیں بگوش؟ آکا خوشحال انت؟ دکانی گون تی دکان کجیں؟ بند انت۔ پتی آئیں اسپس با کنگا ایں۔ آ لوگا در نے کار نہ کن۔ سجیں روچ جنا گوں لوگ دپ بستا واب انت۔ ہمے وڑیں۔ سجیں چکا یک وڑ نہ باں۔ منی چکا تو اسا کارے شوہاز کتگا نا؟ نیو مارا اللہ داتا۔ من چکا کار کتگا۔ من و دم برتا۔ تو وتی براتا را بگوش، بلی درگیج۔ من و دم برتا، اے ہلک و دیار من گولتگاں، منی سمجھا نے۔ ترا و ہچ گم پر نے، تو نہ پٹے، من کجا رواں پٹانی؟ سمجھا نے منی۔ سجہیں روچا گرے کار تئی انت، تو سمجھارین تی چکارا کہ پت ہما وڑ گوشی ہما وڑیں، یک دو سالا بعد تو سور داں۔ چکاں شما مات نہ سمجھارینے، چکے حال ہمے بی۔ سلام علیکم زامات۔ وعلیکم سلام۔ جوڑ ئے، وش ئے، برابر ئے؟ طبیعت وش ایں، بیا بنند۔ شکریں۔ دگہ حالاں بدے، تو جوڑ وش ئے؟ الحمدللہ، شکریں اللہ ءِ، تو ڈڈ وش ئے؟ چک جوڑاں؟ شکریں، وش ایں، اللہ ءِ رحم کتا، تو حالاں بدے۔ خیر ایں، الحمدللہ۔ گوار چون ایں؟ تئی گوار ہمیش ایں۔ من اوشی چکے حالاں بدے، ما و سجیں بازار گولے، من چک ندیست۔ گریوان بوت و لوگا پترت۔ جن گنجی، بیا تی برات اتکا۔ ما نزاناں اے گوارا چون ایں، سجیں روچا وترا پریشان کتا، دلا سوچی و گریوی۔ چکی، چک وا کئے یک روچی ضرور، کجا روتیں؟ گریو ء پریشان چیا کئیتیں یک روچی ضرور، ہچ پریشان مبے۔ تئی گوار منی سرا گنجیگ ء زاریں۔ من و غلطی نہ کتا، من گوشتا کسانیں انو سوری نہ دیاں۔ من و نزانتا پرے گپا بچک زار کنت و رو۔ نا تو سہی گوشے، تو شر کتا، انی ای عمر و نئیں سورے مورے۔ ہو انی نا۔ چی کا سور کن؟ ای یلہ دے، بے عقلے، ای سمجھ کار نہ کن۔ گوار نزان منی چک گونڈوی، بے عقلے۔ بیا، تی برات اتکا۔ لالا چون ئے؟ شکریں ادا جوڑے۔ شکریں۔ چائے بدے براتا۔ چائے ٹلا کا براتو اسا آپی کارا۔ آپ میار گوں آپ انی وارتا پیداگاں۔ چائے ٹلا۔ دگہ ہیر وشیں؟ شکریں لالا، لالا تو حال کا تو فون مون جا حال گے چکے منی۔ ما ایران ادا فون کتا۔ انگا گونڈوے حال نے۔ ما دو سے سنگت ہم سرا داتا نی باریں چون کنا۔ اللہ بزان۔ ما نزاناں منی چک کجا شو۔ اللہ مالکیں تو ترا پریشان مکن۔ چک کئے، چک لازم کئیتیں، تو چیا پریشان کتا وترا؟ مگرے، مگرے، چک لازم کئے، چک کجا رو؟ مگرے رنجے داتگی وترا، رنجے داتگی، شکلے بچار، چونی کتا وترا، پورا نان پہ ورگ نگندی، میدہ ہشکیں۔ ما حیراناں چونیں گوار منی ماشاءاللہ چو شر شریں گوار، چتو وترا رنجینتگی، وترا پریشان کتگی، تو چیا اکا پریشان ئے؟ وترا پریشان مکن بابا۔ کئیتیں تی گونڈو، الم یک روچے کئے، تو چیا وسا پریشان ئے؟ ہچ پریشان وترا مکن۔ شریں ادا؟ پریشان مبے۔ اللہ خیر کن۔ ما نزاناں شما دوئیں حال کنے و کائے، شما گوشے کہ ما نئیتا، ما نزاناں منی چکا بیارے ہر چا۔ پیغامی راہ داتا اودا ایرانا، تحقیقات بوگا ایں، پریشان مبو۔ دگہ ہچ جاگہ نہ رو، من زانی، پریشان مبو، جاگہی کاروبار آئیں۔ جاگہی کار ماری چشیں نادانیں چکے نہیں کہ وترا جاگہی بیگواہ بکنت۔ اے منی وتی چکیں، من تو شر زانن نے۔ ما آئی ءَ را لٹ و کٹے نہ کتا، ما آئی ءَ یک آ سمجھارینتا یک روچے کے لازم۔ ادا راست گوشی زامات۔ اللہ وت منی چکا اچ مکا، مروا سنگنجی چکا نہ منگو، منگو چکے حالی بگرے، باری روا حالی گرا۔ تو برو حالی گرے بیا من نشتگیں۔ سجیں روچ اے ہمسایگ و پر ہمسایگی۔ او نا، سجیں روچ اے ہمسایگ و پر ہمسایگیں۔ اگر ہمسایگانی لوگا بیتیں و دیری اتکگا، اودا و نہ نشتگا۔ کدی کار شر رو بھاں۔ من نزاناں چونیں منی گوارا۔ ہمسایگ لوگا مردم پٹیتی۔ کجا رو؟ جاگہ و ہمیشی لوگ دیستگا۔ واللہ۔ ہمیں نزدیک و گوران بوتی و دیری اتکگا۔ کجا رو؟ او بس نا سمجھے۔ منی سمجھ کار نہ۔ غلام کا بچار، وت نشتہ کا بار کنگیں دکان ذلیلیں۔ چک لوگا وپتا عیش کنگئیں، صحیح ہے نا؟ گڑا انگا گوشی ما چک سیر دیاں، چک وپتا لوگا، اے کجا جن سنبھالاں؟ اے چک کجا جن چک سنبھالاں؟ او وتارا سنبھالت کت نکاں، شما اشکا گپ جنے۔ صحیح گوشے۔ منی چک جندے انگا کسانیں، ما رائے دیاں برو گوشت گر بے ابا، رو ماہیگ گتکاری۔ گڑا نی اے نی سیر لائق ایں؟ ما اشیا سیر بدئیں، کجا جن سنبھالت کاں؟ اشیا وتی انگا سد نی۔ انگا گپ کنے۔ من بزاں شریں کارے کو گوں چک سیر دیگا۔ من شریں کٹے کو۔ آ دگرا من جہندم کنی، ڈنا ادرے نہیں۔ نزاناں چونیں تی، کپتا ہمود پانگیں جن سرا۔ لوڑی کہ ہما لوٹائینتا۔ مخلوق ہر یکی کت وام کنت با، وام کنت با۔ چک پریشانی اودا مارا کشت و ایر کو۔ ناکو غلامو ہمدا ہے۔ ناکو غلامو ڈڈ ء جوڑ ء وش ء۔ شکر اللہ ء شکر ء۔ مردم ڈڈ نہ، ڈڈ بیتگے۔ ناکو تی چک کجے مام جان؟ آ گپا من پہ یل دے۔ ای سورا گوں بچے جندر نہ۔ ناکو موبائل دکان کدی پچ بی شمئے؟ من چارجی زرتا ہفتگی بی شمئے دکان بندے۔ تو من پہ پانزدمی مردم منی کرا کائے۔ ترا چی پیسر 14 مردم منی گورا اتکا۔ منا اللہ حاجہ ما وتی چکار ای عمرا سیر دا۔ لوگا کپتا جن سرا پانگی۔ دکان ء جہندم منی حالا نگی مرتگاں یا زندگاں۔ ناکو ہمائیں سیر کتیش دکان بندے۔ من ترا چیے بگوشاں منی چو؟ من چارجر زرتا مرچی ہفتگی بی روان کاں دکان بندے۔ پدا چارجر خراب ہے، من گارنٹی داتی چارجر ہے۔ من و جندے نہ گنداں۔ من ہمے گنداں شام و صبح آرگا ظاہر بی۔ من نہ زاناں سالک شپا پتر لوگا و صبح پجرا روتی کار روزگاری من کنگا۔ سک پشوماناں من چو۔ من چون کناں، منا نی سوجے بدے، برو دکان پچ کناں۔ برو بچکا بیار وتی لوگا چے۔ نزاناں باریں، باندا چکرے بیاں۔ ٹھیک ہے، تی گپا زیرا وڑا۔ کاہ نہ برے گو۔ اے نہ، نہ، کاہ نہ زیرا، پدا کاہ انشاءاللہ۔ ما چون بکنے، چونیں دکانداری شمار گونے؟ اے دکانی چی ہے؟ روچے یکے کئے، روچے یکے رو۔ اے بچہ ما پریشان کتا۔ ناکو 100 کلدار کاہ دے۔ ترا کاہ بدیاں؟ او۔ تئی پتا بز بہا کو وتی؟ انا۔ شیرا چونے وڑا؟ شیر ٹائر دے گے۔ ہاو، شیر دے گا شمارا، ہاں؟ او، شیرا دے گا۔ سلام علیکم ناکو غلامو۔ وعلیکم سلام جی۔ ناکو چونے تو؟ جوڑے ڈڈے، شر ڈڈے، مردم ڈڈا ڈڈ بیتگے۔ تو حال کنے شریے جوڑے؟ شکر ناکو، اللہ پاک احسان ہے۔ اللہ وش بکا۔ ناکو سالونک چونے؟ سالونک ہنچو گوشن ڈڈ وش بلے من نیتا چما۔ اللہ وش بکا ناکو، ما اتکے وتی چیزانی رندا۔ چہ چیزانی؟ کہانی؟ انا ناکو کہانی انا۔ ترا تی چک مام جانا منا گوشتا منی بارا۔ پا چیا؟ منی ہیالا منی چاریں کلدار شوتاں۔ ہاں؟ ناکو! ہاؤ۔ مام جان منی کرا ہات۔ ہاؤ۔ تئی نام گت کہ منا پتا دیم داتا 20,000 کلدار زر بدے منا۔ تئی نام منی کرا گت کہ منا پتا دیم داتا 20,000 کلدار منا بدے، من سیمی روچا بعد ترا دیانے۔ من چست کتو دا۔ نی دو سئے روچا را و ہپتگے گوستا، من ناکو زر نہ وتیاں لوٹاں، منا زرانی ضرورت ایں۔ نہ تو درائی کنگا ئے، نہ تی چک درائی کنگا ئے۔ من و دیم نہ داتا، من صحیح نہ آں۔ من ہم جا لوگ ایں، تو گندی ئے، زرانی بگر، بگری، من ہچا صحیح نہ آں۔ اے معاملہ یکیں کار نہ ایں۔ اے سورا چی پیسر باری کہ چینچو زر مردمانی کرا وام کتا۔ ہنی ترا چی پیسر مردی اتکا بلائیں چارجرے گون انت، ایشی خراب ایں۔ دکان مٹی کناں، دکان جند بندیں۔ تو باندا بیم جست کناں باریں۔ کلام انجا پتا و چکا منی زر وارتاں۔ ناکو! ہاو۔ ترا معلوم اے، اے زر منی جندے نہ بوتگاں، اے مردمانی کمیٹی زر بوتگاں۔ تو باندا بیا خیر بی، من جستی کناں نا۔ اناں ناکو، ما ہر چالتا زراں لوٹاں۔ منی کمیٹی مردمانی زراں، من باندا کایاں، من ترا گوشگاں، من پاد نیایاں۔ من ننداں۔ منی زراں دئے، من پاد کایاں، منی زراں نہ دئے، من سجہیں روچا ننداں۔ من تی کماشی چارت، مردم کار چہ مردما شر بی۔ من نزانت کہ تو شو کنے۔ نی تو مام جان ما سہی نہ، ما وہ ہچا سہی نہ کہ تو باندے بیا من جستی کنا۔ پت چیزا با کہ من سہی نہ آں، چک چیزا با کہ من سہی نہ آں۔ شر ناکو ما باندا شری کاں۔ باندے بیا۔ یہ چہ کسائی منی سرا پیدا کی، منا یہ چکا پریشان کتا۔